اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون. اینو نمامونا حاضر مسنون اسے اہمو مسئلہ سیتون کہ سفر نہ تو شروع مسنی دانا بار سٹ مختلف بندگا تا گمانو اور ہندا گمان نہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نہ وقت ٹی بی اس کا اداد کی سفر نہ تو سمجھر کہ دا بلا والو مصیبت والو اور آسے باتا دھڑنگ نہ توئے تو دا بالکل غلط تو ہی تسی اور سوچ اسی قرآن حدیث سان خلافی ارا ٹیم قرآن حدیث نہ تعلیمات بندغا تو مفسا اور گڑا ہندا گمانک مریرا اور بدشگونک مریرا نہ نبی صلی اللہ علیہ وسلم دانا ردی فرمائے پہ اور حدیث اٹی ارشاد فرمائے پہ لا عدو ولا سفر کہ اسٹ نہ ایلوئے بیماری لگی پک دا بھی اسے غلط و گمان سے اور فرمائے پہ لا سفر اور سفر بھی ہچو گڑا سفک یعنی مصیبت والو افق بندغاک داٹی برآمدنا کب پسا اور خوشی تنا منائف پسا اور عطا کہ وہ سفر بھی کب پسا یعنی مر جاگ غاتا ہم پسا بھی اندا خولی سن کہ سفر اٹی بلاک مصیبت دنگ دافتا گمانی ختم مروئی وجہ دادی کہ ہندا تو اٹی اگر افتی خوشی اس ملی افتی اسی نوکری اس ملی جاگ سیا یا اوفتے اولاد پیدا مرے ہندا تو اٹی تو دا گڑائے ہو پس کہ دانا نے خوشی اس ملا اور اگر خدا نہ خواستہ قسمت اٹی اوفتا مچے چھنکو بلو ایکسیڈنٹ یا مصیبت اس مرے تو گڑا او دی سمجھ رہے کہ سفر نہ وجہ مسنے سفر نہ تو نہ وجہ مسنے دا بالکل غلط تو ہی تسے سوچ سی اللہ پاک عبادت کی تو جوڑ کرے نی روچہ کن تو جوڑ کرے نی حج کی تو جوڑ کرے نی اللہ پاک مصیبت کن آسیب کن تو جوڑ کرتا نی اگر دا گمانی مسلمان کا نہ تخار تو کافرک بھی مخو کو مرویاتا کہ نما رب دونوں توبہ نعوذ باللہ ظلم اس کرنے گٹی کہ سی دے نمیا خاص اندہ خاطران تخانے کہ اوفتا صرف آسیباک اور مصیبتاک نمیا درنگیرا تو دا نبی صلی اللہ علیہ وسلم نہ وقت ٹی بھی جہلاتا دا سوچ سکا دا وقت بھی اگر ننا بندہ دا سوچی تخیرا تو دا تینا کم علمی نہ وجغان قرآن حدیثان مری نہ وجغان اللہ تعالیٰ ہندہ خطرہ قرآن ارشاد فرمائے پہ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون ہر رغبو علم والا تان اگر نمی بفق اللہ پاک ننی سمجھنا توفیق عطا فرمائے.